الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه، الصلاة والسلام على نبينا محمد وعلى آله وأصحابه ومن تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد، أيها الأحبة الكرام، أهلا وسهلا ومرحبا بكم في هذا اللقاء المتجدد الذي نتدارس فيه كتاب صفة الصلاة. Akkuma beekamu, kitaabni kuni kitaaba sifa salaataatii ka barataa jirru. Bakkee irraa itti ar'a qaraanu namni beekee naa himu jira? Ya, maal jettan? Bakkee itti dhaabne السلام عليكم ورحمة الله. عليكم السلام ورحمة الله وبركاته. أما قراءة سورة بعد الفاتحة للراحة. Si qofatu as jira? أنا قفا من dubbatu malee. Mee eenyuun fa'aatu jira re? وأما قراءة سورة، أمو قراءة سورة لا بعد الفاتحة، إرق فاتحة قراني، في الركعتين الثالثة والرابعة، ركعة لمان سدفا في أفرفا كيستي وسلاني من الرباعية، صلاة ركعة أفر صلاة الراتات، yoo salaanni salaannu suni salaata raka'aa 4 ka salaatanirraa taate, والثالثة من المغرب، akkasuma raka'aa sadaffaa irraa taate salaata magriibaa irraa، فالأصل أصل شريعة أنه لا يشرع، إساف كران تهنا متشاف إمام دوبان صلاة وصلاة سنيف، أن يقرأ فيهما سورة بعد الفاتحة، إسان كيف تقرؤون إيغا فاتحاتي سورة وهي. لكن لو قرأ أحيانا، يرو غريو قرأ على قلة كيسودان، ويكون الغالب عليه كزمن هدون إسرت عدم القراءة، قرأوا أبو، فلا بأس، ركون قبوني جدا. معنى جتكنا فقراتنا ولي قالت ركعة لمفا في تقفا كيستي ملي سدفا في أفرفا يوكا سدفا المغربا كيستي فاتحة بقوة فقراء سورة براءة دبلو، يو يرو تقو تقو تدبل قرو ركون قبو وجد، يرو ممارا قرأو ودون تاني، يرو تقو تقو يو أخي تدبل كيسو وجين دبلسا وما ركون قبو وجد. ويستحب للإمام، إمام نجالة ما، أن يقرأ في فجر الجمعة، صلاة فجر كجمعة كيستي قرؤون سورتي السجدة والإنسان، ركعة درات سورة السجدة غوتو، ركعة لما فات سورة الإنسان قرؤون غوتو. Waan yudiima dhaalika kana aadaa godhatee irra turee qara'uun isaaf taya. لحديث أبي هريرة رضي الله تعالى عنه، رقان حديث أبي هريرة كيست وان رفيق قال نجد أبان هريرة كان رسول الله صلى الله عليه وسلم رسول ربي تهجر يقرأ كقرأ في صلاة الفجر، صلاة فجر كيست يوم الجمعة ويا جمعة ألف لام ميم تنزيل في سورة السجدة وهل أتى على الإنسان سورة لما أنتنك قرأ تهجر. متفق عليه. وللطبراني إمام الطبراني أديسة من حديث ابن مسعود رضي الله تعالى عنه حديث عبد الله بن مسعود الرا يديم ذلك نبين كأن كان إرترا نترسي سجتون قراتي أكت قرأ تنرى نترا أجتشو. والحكمة حكمة مالي سورة لما أنت قرأني يوكجل أمتاتي من قراءة هاتين السورتين سورة لما قرأوا الحكمة مالي يوجد أمي ما جاء فيهما وأن سورة تنكيسة تلفه من ذكر خلق آدم دبة أوما آدم وأحداث القيامة أقسم تاتيوان قيا قيامة كيستين وخلق آدم أومان آدم وقع يوم الجمعة قيا جمعة أرقمي وأحداث القيامة تاتيوان قيامة كيستته ستقع في يوم الجمعة ويا جمعة كيس أرقمت. وليس لأجل السجدة سجدان أتشكيس وان جرتوف كقرأم تومتي بل السجدة جاءت اتفاقا سجدان أتشكيس جرتو ولما قلنا امتمالي وان قرتني سني ججة سورة سنقرأوا لاف أتشكيس قايم تيمتي. قال ابن القيم رحمه الله تعالى ابن القيم نجده لا يستحب هنجالتم أن يتعمد إمامني بيكا هجتون يوكا بيكا هجته بيكا قرؤون قراءة آية سجدة قراتي سورة آية سجدة قبل قرؤون بيكا من هذه السورة سورة تنرى ولا من غيرها تبر الرال في فجر الجمعة صلاة فجر كجمعة كيستي. وإنما المقصود حملين كاتفاق قراءة هاتين السورتين سورة لمان تنزيل فيه وهل أتاكنا قرأوا كفرم وذلك كن ونتهيف لما فيهما وأن إسان كيست تهيف من بدء خلق الإنسان جلقب أوما المنما وذكر القيامة قيامة دبتون وأن كيست تهيف فإنها في يوم الجمعة إسنتن قيامة ويا جمعة أومان آدم الله فإن آدم عليه السلام خلق يوم الجمعة ويا جمعة أوما وفي يوم الجمعة تقوم الساعة قيامة لن ويا جمعة آبت فاستحب جالتم قراءة هاتين السورتين سورة لمن قرؤوني في هذا اليوم ويا جمعة كنا تذكيرا يا دتشي سوداف للأمة نموت بما كان فيه وان كيست تهوفي ويكون وان قيا قياما كيست تهوفي وان تهيفي بما كان فيه وان قيا جمعة كيست تهيفي ويكون وان قيا كيست جمعة كيست تهولاف ديم. والسجدة سجدان أتشكيساسني جاءت تبعا جلما ديمتو تاتي رفتي غير مقصود حملي إسي سجدة سنيتف أكا سجود مو في الأفني فلا يستحب إنجالتم لمن لم يقرأ سورة تنزيل نما سورة تنزيل ننقرأ أن يتعمد قراءة آية بكا برباد قراتي آية سجدة قبل من غيرها سورة سجدة ملي سورة جرت كيسا سورة برو كيسا سورة سجدة قبل بربادي واني قرتي قيا جمعة رسول سجدة قرأني سورة سجدة سني بجده سجود بربادو داب قرأومتي حملين سورة سجدة قرأمتوف وأنا مدبتني كنا أجل ولي قالتي. Namni gariin suuraa sajdaa qabdu yoo qara'e sunnaa sihaa guyyaa jum'aa. Akkas odoo hin taane suuratu sajdaa qara'uun akka suuraatti malee sababa sujuuda achi keessatti godhamu saniifi miti. Waan sujuudaa kana keessatti, baarakallahu fiikum, namoonni gariin yeroo imaamni sujuuda godhu quban qabu. Kanaaf yoo nama imaamni sujuuda godhuu heda jechuun beeyne salaachise, sujuuda godhuu hin qabu. Maaliif jennaan, tashwiishni akka isatti hin argamne salaata isaa keessatti. Inumaa Imaamu Maalik faani makruuha, in jibbama jedhanii, suuraa sujuudni keessa jiru haga namatti himutti salaata keessatti qara'uun. Maaliif, namni gartee kun ol ka'aa, kun gattaa'aa, kun dhama'a namni yoon beekin. هذا وبالله التوفيق، وصلى الله على نبينا وحبيبنا محمد وعلى آله وصحبه أجمعين، والسلام عليكم ورحمة الله وبركاته.